بیٹھے ہوئے ہیں، ذرا زور سے درود شریف پڑھ لیں۔ فرض سمجھ کے پڑھ لیں، قرض سمجھ کے نہیں، فرض سمجھ کے۔ اتنے آدمی بیٹھے ہوئے ہیں، زور سے پڑھیں۔ قطرہ مانگے جو کوئی تو سے، دریا دے دے۔ قطرہ مانگے۔ واہ، واہ، واہ۔ قطرہ مانگے جو کوئی تو سے، دریا دے دے۔ مجھ کو کچھ اور نہ دے، اپنی تمنا دے دے۔ اپنی تمنا دے دے۔ مجھ کو کچھ اور نہ دے، اپنی تمنا دے دے۔ قطرہ مانگے جو کوئی تو سے، دریا دے دے۔ قطرہ مانگے جو کوئی تو سے، دریا دے دے۔ مجھ کو کچھ اور نہ دے، اپنی تمنا دے دے۔ وہ جو آسودگی چاہیں، انہیں آسودہ کر۔ وہ جو آسودگی چاہیں، انہیں آسودہ کر۔ بے قراری کی لطافت مجھے تنہا دے دے۔ کیا بات، کیا بات۔ بے قراری کی لطافت مجھے تنہا دے دے۔ قطرہ مانگے جو کوئی۔ میں اس اعزاز کے لائق تو نہیں ہوں، لیکن میں اس اعزاز کے، میں اس اعزاز کے لائق تو نہیں ہوں، لیکن میں اس اعزاز کے لائق تو نہیں ہوں، لیکن مجھ کو ہمسائیگِ اے گنبدِ خضرا دے دے۔ ڳئے، اے گنبد خضرا ݙیہدے۔ قطرہ مانگے جو کوئی۔ بے شک، بے شک۔ پھر سمیٹوں میں تیرے ابر کرم کی کے موتی۔ پھر سمیٹوں۔ پھر سمیٹوں میں تیرے ابر کرم کے موتی۔ میرے دامن کو جو تو وسعت صحرا دے دے۔ میرے دامن کو جو تو وسعت صحرا دے دے۔ قطرہ مانگے جو کوئی۔ تیری رحمت کا یہ اعجاز نہیں تو کیا ہے؟ تیری رحمت کیسے؟ دوبارہ۔ تیری رحمت۔ تیری رحمت کا یہ اعجاز نہیں تو کیا ہے؟ سبحان اللہ جی، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تیری رحمت کا یہ اعجاز نہیں تو کیا ہے؟ قدم اٹھیں تو زمانہ مجھے رستہ دے دے۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ پھر سے یہ ذرا، پھر سے عطا ہو جی۔ تیری رحمت کا یہ اعجاز، اعجاز نہیں تو کیا ہے؟ سبحان اللہ جی۔ مفتی صاحب، سبحان اللہ۔ تیری رحمت کا یہ اعجاز نہیں تو کیا ہے؟ قدم اٹھیں تو زمانہ مجھے رستہ دے دے۔ تیری رحمت کا یہ اعجاز نہیں ہے تو کیا ہے؟ تیری رحمت کا یہ اعجاز نہیں۔ یہ اعجاز نہیں تو کیا ہے؟ تیری رحمت کا۔ تیری رحمت کا یہ اعجاز نہیں تو کیا ہے؟ قدم اٹھیں تو زمانہ مجھے رستہ دے دے۔ قدم اٹھیں تو زمانہ مجھے رستہ دے دے۔ قدم اٹھیں تو زمانہ مجھے رستہ دے دے۔ قطرہ مانگے جو کوئی تو اسے دریا دے دے۔